አይመላለስኒ በእምነት እምበር በመርአይ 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 አይመላለስኒ ካብቲ ዝርአ ዓይሊ ዘይርአ ተረዲኤ ነቲ ዘየለ ከም ህሉ ገይሩ ዝፅውዕ ይኣምኖ እዩ ካብቲ ዝርአ ዓይሊ ዘይርአ ተረዲኤ ነቲ ዘየለ ከም ህሉ ገይሩ ዝፅውዕ ይኣምኖ እዩ ያምኖ እዩ ያምኖ እዩ በእምነት እምበር በመርአይ አይመላለስኒ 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 ካብቲ ዝርአ ዓይሊ ዘይርአ ተረዲኤ ነቲ ዘየለ ከም ህሉ ገይሩ ዝፅውዕ ያምኖ እዩ ካብቲ ዝርአ ዓይሊ ዘይርአ ተረዲኤ ነቲ ዘየለ ከም ህሉ ገይሩ ዝፅውዕ የምልኾ እዩ የምልኾ እዩ ሻሎም ሻሎም አብርሕቆን አብ ቀረባን ኮንኩም ተከታተሉና ዘለኹም ክቡራት ተከታተልቲ መደብ በትር አሮን አገልግሎት ዮኒ ሶሲ እዚ አገልግሎት እዚ ከምቲ ልሙድ ከምቲ ፍሉጥ እናዘረ ወንጌል መንግስት አምላኽን ትንሳኤ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ዘበስር አገልግሎት እዩ ሎሚ በዚ መስኮት እዚ መፂና ዘለና ምክንያት ኣብዚ ወርሒ ኦክቶበር ኣብ ቅድሜና ዘሎ ደሎ ወርሒ ዘለና አገልግሎት ንምብሳሪ ስለዚ ኣብ ተፈላለየ ከተማታት ክንዘውሪና ኣብ ወርሒ ኦክቶበር ዕለት 12 14 ኣብ ጀርመን ኣብ ከተማ ፍራንክፈርት ምስ ሙሉእ ወንጌል ቤተክርስትያን ዝህልወና ንሙሉእ ፍራንክፈርት ዝኸውን ንመንእሰያት ዝተዳለወ ምሸት ድማ ንኩሉ ህዝቢ ዝተዳለወ ዓቢ መደብ ኮንፈረንስ ኣሎ ኣብዚ መደብ እዚ እዚ አገልግሎት እዚ በትር አሮን ከይዲና እግዚአብሔር መስገን በተአምላኽ ዝሃበና ጸጋ ድማ ከነገልግሊና እቲ እናዘረ ጽቡቕ ዝገበረ ኢየሱስ ክርስቶስ ተማሊ እናዘረ ሎሚ ድማ አባና ኮይኑ ያዓይ ይሰርሐሎ ኢየሱስ ክርስቶስ ተማሊ ሎሚ ንዘላለም ንሱ ስለተባል ኣብ ከተማ ጀርመን ኣብ ፍራንክፈርት ኣብ ከባቢኡ እንደለኹም ነዚ አገልግሎት እዚ ከም ዘለና ኣነበስረኩም ነዚ አገልግሎት እዚ ድማ ከምቲ አምላኽ ኣብ ኩሉ ቦታታት እንዳሰርሐ ዘሎ ነዚ መደብ እዚ ክትካፈልዎ ካብ ኩሉ ከተማታት ድማ ክትመፁ አምላኽ ከም ዝሰርሕ ኣባኻትኩም ድማ እግዚአብሔር ዓላማ ከም ዘሎ ኣሚንኩም ናብዚ ቦታ እዚ ክትመፁ ንዕድበኩም بدحري جرمن قصيلو دما اب كتما هولاند باسومون مالتي اكتوبر 19 سقاب 21 اب كتما انسفورت اب مس فلادلفيا بيت كريستيان زغبر نملو هولاند تصاوي استغبره كونفرنسي ስለዚ ابزي كونفرنس دما اب هولاندن اب كبابي انتركبو لذي اغلغلوت زي اكتساتفو بامنت املاح ابيوتكم متنكافن ابيوتكم بركتن كم زغبر امينكم نابزي ፕሮግራም እዚ ናብዚ ኮንፈረንስ ክትሳተፉ ድማ በዚ አጋጣሚ እዚ ነበስር ካብ ሆላንድ በመቀጻል ኣብ ከተማ መቀለ ኣብ ምድሪ ትግራይ ድማ ነቶም ኣብ ሙሉእ ትግራይ ዘለው ኣብ ቤተ ክርስቲያናትን ነቶም ኣብ ማዓስከራ ዘለው ዝውክል ዓቢ ናይ ክልተ መዓልቲ
نمزمران نزمرتن زوهاب سلطنا كلوناي إذا علت 24 سجاب علت 26 بأنا بفرنجي كون كله بناي إثيوبيا بقت أطراد ما تكمتي 14 سجاب 16 كوني مالتي سلازي أبزو بوتازي نمزمران زوهاب سلطنا أملاخ نتامدرتي أبا أملوه زمت لوتي بأملخو زمت فوسي نتامدري كم زلو جزي أبير سلت تزاربنا نزم دبزي كندالو جزي أبير بزهبنا من رحت أدالينا يلنا سلازي أبز بوتازي كتساتوفو تقولوا بزكالوكم مثلا كي تترفو بزرمان بسر كأودما أبزهلونا بدحري دولو الصوم دما أدس أبا أبزهلونا سعدما أدس أبا مستعب أدس أبا دلا بيت كريستيان حبيرنا كنجلجلنا يسوع كريستوس تمال اللومن قويتاي أبزن كثماتات تسوع عكون كلهم دلهم أبزن نجبرو كونفرنسات جزيابير كم تزاربوكم جزيابير كم تنكفوكم ملسنا حتىهم كم زخون جزيابير كم زناقفوكم بأمنة أميهم أمينكم متسو زعمنا ناي جزيابير كبري كرئي ناي جدنت أنت تأمنس كبر أملاخ مرأي خنير كتابي لمو زعمنا كبر جزيابير كرئي ناي جدن سلزخنا بأمنة نابز كونفرنسات كتموت نعدم لازم السرات زينا أبزد لنا جزيابير بخلو أب كل يبارككم قتيله كيمسغنكو كترف زيد اللي نجر تدعلو خوينو نزي عيو بفلايات تግራይ نزلو نتوما معسكرات زلو نافت بوتاتي مصيوم بدنب كلاس كوستو تمرتاتهم كوستو نت كونفرنسات كساتفو ببزح منجد وصاي يدليو سلازي ابزي جو فاندمي زبل على فيسبوك ناي بتر ارون تلطيف دلو بزح حسابات نزا اغلغلوس نمدغاف زوافركمو قالي نجر ايكونن ازي خمسغنوكم يفتو اتم دي سمعكم دما نزا اغلغلوت زي زخون حجز نزا اغلغلوت زخون زرئي كزرؤو بزي اغاطام زي از عدل زي نبرختكم تخافيتو سلازلو نزا نجر زي كزخاخروكم دلي زيابير يبارككم سلام